okay? And then apply, I take one shot from this drawing and create a layout for this shot, okay? So now we will all open the SketchUp and start showing you how to use SketchUp. Start drawing by creating a new file, new. Then so we'll show now these tools how to use it. The first tool you can use, which is the selector. Selector to select any tool from this, okay? Then this the eraser to erase something. So I will draw some line like this and then select the eraser so it will be erased. Okay, this is a straight line, mean I can draw it straight line between two points, okay, like this, straight line. I can connect and make different objects, okay, like this. I have a free hand or can be line, this I can draw art. As you see, this arc has an angle. So if I need to draw angle of 120, I will press 120 and just enter killer. So this arc of angle 120. Draw another arc. بص خلي بالك. يعني الارك ده اللي انا عملته ممكن اعمل ازاي؟ اعمل باللاينز كده. I use light. وبي كلوز زي ايه سيكشن من لاير. I can do this directly from this part. I can change the angle 150. So this angle is 150. Okay. I can draw some object like rectangle, rotated rectangle, circle, polygon. So rectangle, I need 2 points for drawing a rectangle. Or rotated rectangle. Rotate. Okay. Or circle. I can draw a circle. So if I draw a circuit, I have a radius. So this radius may be 1000 millimeter. So this circuit of 1000 millimeter. I can draw another circuit of 2000 millimeters. Another circuit of 3000 kilometers. So I write the radius for the circle, okay? I can draw a polygon. This is a 6 polygon. 6 polygon of 6 sides. How to draw this polygon? I just select the polygon and then select the point and then open. The radius of this polygon, which from this point to this point, I can change the write the radius, this dimension, maybe 2000 millimeter. So this polygon of 2000 millimeter, okay, and of 6 sides. Who can tell me the angle between every side, every two adjacent sides? How much? How you calculate it? You can calculate it. You can search in Google. And polygon equation. You find the polygon equation. So this is the polygon equation.
Okay? This is the angle. So n minus 2 times 180 divided by n. I have n here, cap 6 minus 2, 4. 4 times 180 divided by 6. So 6, this is 30. 30 times 4. 120. So this angle will be 120 because of 6a of itself, 6 sides. Okay? So the angle for this polygon, I can zoom that is set. Drag, zoom. Drag, hold, zoom. So this angle of 6, 120. Okay. Each angle of A 120. So the next tool is push pull. معايا يا جماعه؟ البوش بول دي عشان تديني الثيرد دايمنشن. الثيرد دايمنشن. الاوربت عشان احرك لوحه الرسم. فالبوش بول دي عشان ايه؟ الثيرد دايمنشن. اوكي؟ يعني بتحرك بالدايمنشن من الثيرد ده؟ ايوه. يعني انا يعني بتحرك بالدايمنشن من الثيرد اللي حضرتك عملتها؟ عشان احرك انا عشان احرك اللوحه بتاعت في الهاند دي اللي هي البان. بحرك في اتجاه بنفس المستوى اللي انا فيه. تمام؟ لكن عشان اتحرك 360 درجه في 3 دايمنشن بستخدم الاوربت اللي هي جرين اند ريد ده كلر. شايفين؟ بحرك في 360 درجه في 3 دايمنشن. اوكي؟ طيب انا عايز انظف ده كله. I can select all these things and just delete. Select all by the arrow and then delete. Here I have three dimensions, three axes. Each axis for one dimension. This is the x axis, this is the y axis, and this in blue is the z axis. So if I would like to draw a cylinder, how I can draw a cylinder? It's a circuit of 5000 millimeter of radius, and then I will use the push pull and take a height of 6000 millimeters. So now I will put the dimension of this dimension. Dimension. How to put the dimension? Gradient of dimension of 10,000 millimeters. Then, okay? Okay. Double height. Double height. Oh. I will draw a line for the height. And then I will measure the height. So this is the height. And this is the diameter. Okay? Dimensions are very important for engineering drawing, for engineer who should show the dimensions here, should show it the dimensions here. Why? Because I will give this drawing for a workshop. Workshop means a carpenter or a haddad, حد يعملها بالالومنيوم, حد يعملها بالكبر, حد يعملها بالستيل. So I will not execute this. So someone will execute it. So to execute it, I should give him all the specifications, all the dimensions. Okay? عشان نتفق مع بعض. أنت عاوز تعمل دي كام بكام؟ أنا هعملها لك، بس لازم تحط لي الأبعاد عليها، تحط لي عليها إيه الدايمنشنز. أوكي؟ عشان نتفق.
اسمها الاوفست. اوفست تول يا شباب، اوفست ايه تول. كليك عليها كده وبدخل كده فبتديني ايه؟ ناخد نفس الشيب ذا سيم شيب، وبعد كده بدخل ايه؟ مسافه صغيره لجوه. المسافه ديت انا اقدر برضه اقول عليها كام؟ احددها. فانا مثلا هدخل مثلا 500 متر، اكتب كده 500 متر. فتبقى المسافه دي 500 متر. تمام كده؟ مش متاكدين، مش عايزين نتاكد ان هي 500 متر؟ انا عندي الدايمتر ده كام؟ 10000 متر. هنزل منه كام؟ 500 في الناحيتين يبقى كام؟ 1000. يبقى ده يبقى كام؟ 900. يبقى ده 900 مللي. شايفين؟ سوري 9000 مللي. انا خدت 1000 من 10000. ايوه واضحه؟ لو عايز ابين ده اطلع بيه كده. يبقى شفت الاوبس اتعملت ازاي؟ تمام. هوريك اكزامبل دلوقتي ابلكيشن هنعمله دلوقتي او بروجكت هنستخدم فيه بوش بول والاوبس. جميل جدا. اوكي؟ طيب. لو انا عايز اعمل موف للاوبس ده بختار اللي هي اللي علامه الكروس دي، وبعد كده بعمل موف اهو. بيعمل معايا موف. طب لو انا عايز اعمل موف لكل الاوبجكت مش بس للسيرفس. شوف خدت بالك، خدوا كده. لو انا عايز الاثنين مع بعض اعمل سيلكتور كده، سيلكت اول، وبعد كده موف. فيبقى كل موف معايا. واضح؟ دي بتعمل ايه بقى؟ دي بتعمل روتيشن. هنا الروتيشن بيبقى راوند 1 اكسس. انا عندي كام اكسس هنا؟ هاو ميني اكسس؟ 3 اكسس. 1 ان جرين، 1 ان بلو، اند 1 ان ريد. صح؟ اعمل روتيشن عشان الروتيت. الروتيت ايه؟ لو انا عايز اعمل روتيشن لده يا شباب، عايز اعمل روتيشن لده. فروتيشن هيبقى او الراوت 1 اكسس او روتيت دي مثلا. فانا هختار سيرفس ونقطه عليه. فانا هختار السيرفس دوت اهو، فين النقطه اهي؟ واعمل روتيشن. خلاص كده؟ او اختار السيرفس ده ونقطه عليه. شايف النقطة؟ وبعمل روتيشن. أو أختار السيرفس ده، السيرفس ده، وأعمل روتيشن عليه. على نقطة أهي. النقطة كانت هنا. يبقى شايفين الشكل الروتيشن بيتغير هنا. أنتوا عندكم ليرن أرقام في الماس عن الروتيشن. خدتوه ولا لا؟ خدتوه. تمام؟ شايف؟ بيتغير إزاي شكل الروتيشن حسب الإيه؟ البوينت اللي أنا بقى إيه؟ بروتيت حواليه. تمام يا شباب؟ هنعمل الكلام ده دلوقتي. بصوا معايا، شايفين المنجله دي ليها لون، اللون ده بيبقى عمودي على الاكسس اللي انا واقف فيه. فانا كده هرتيت حوالين ايه؟ الاكسس الازرق ده. طبعا ايه اللون الازرق؟ كل ما اعمل بختار بوينت على السيرفس، اخترت البوينت دي مثلا، وبعد كده ابتدي ايه؟ الف. شايفين بيتكلم معايا ازاي؟ تمام؟ طب لو انا عايز اغير بقى الروتيشن، بصوا شايفين؟ اتغيرت المنجله، اتغيرت اهي. وهختار نقطة فبدور عمودي على الجرين كولر. عمودي على الجرين كولر. تمام؟ اهو. طب خلي بالك هنا انا بدور كده. بدور كده اهو شايف؟ برضه. طب انا بدور بانجل. يعني انا عايز ادور بانجل واتاخد مثلا 150. يبقى اكتب 150 واعمل روتيشن. يبقى دي الروتيشن بتاعي ايه؟ بانجل 100 ايه؟ طيب ده بيعمل ايه بقى؟ ده بيعمل بيكبر ويصغر في الايه؟ في الاوبجكت بتاعي. فبعمل سيلكت ليه كده وبختار اي نقطه وبعد كده بكبر او بصغر. تلاقي هنا الابعاد بتكبر ولا بتصغر؟ هنا بتكبر. لما صغر كده الابعاد بتصغر، صح؟ تمام؟ خلي بالك دي غير الزوم. الزوم نفس الابعاد بس انا ايه؟ الابعاد ما بتتحرك ما بتتغيرش. الابعاد دي الدايمنشنز دي ار نوت تشينجينج. وبيحصل زوم ان وزوم اوت. اوكي؟ ده البنت الون اهو، اختار والون. شايفين؟ ده التاب عشان اخد مقاس. يعني انا مثلا عايز ارسم لاين مثلا. انا عايز ارسم لاين. اللاين دوت عايز ارسم مثلا 1000 ملم او 3000 ملم. يعني 30 سم. 3 متر. خلاص كده؟ اهي. يبقى النقطة دي كام؟ من هنا لهنا 3000. فأنا ممكن أجي هنا بلاين أهو.
هكتب هنا 3000 برضه. فيبقى ده 3000. همشي كده 3000 برضه. بتتغير معايا صح؟ عايز احط الدايمنشنز بتاعتي انا الدايمنشنز ده. الدايمنشنز اللي جايه من هنا يا جماعه، جايه منين؟ فيو وطول بارز، وبعد كده هنا ايه؟ لارج تول ست. لارج تول ست. اختارها تاني انا خفيتها. هجيبها ازاي؟ اختارها ازاي؟ هقول لك ايه؟ فيو تول بارز ولارج تول ست. تمام يا شباب؟ تمام. واضح؟ سهلة؟ اه. تمام. ده اغلب الشغل، ده طبعا عشان ادي التكست اهو. عشان احول بقى اخد سكرين شوت من الدروينج دوت واحوله لي اوت، كل اللي بعمله بضغط على الايقونه دي اهي، شايفينها؟ لي اوت اهي. بضغط على ايه وبعد كده يس، بيفتح لي الابلكيشن بتاع لي اوت. بسميها اي اسم مثلا، ولتكن سلندر. بقول له ايه؟ تقدر نعدي عليها تاني نقطة؟ هو دلوقتي بيفتح لي اوت، هتاخد بقى سكرين شوت من الرسم دوت يتحط في اللي اوت. خلي بالك معايا، انت المفروض هتعمل رسم عن الطالب. انا هقول لك الضغط بيكون ترسيم المدرسة، حد رسم المدرسة؟ ما عرفهاش، بس عملنا حاجات تاني. بس عملنا اوضة. خلاص انا قاعد عليك واشوف على عاد عليك تشوف، يعني يا ريت كل حد عمل حاجة يعملها يخيل السكتش اب باسمه وفي نفس الوقت ايه واسم الاوبجكت، يعني عمل روم، عمل بيلدينج، وابعتوا لي على الواتس دلوقتي. معايا يا شباب؟ يلا ابعتوا على الواتس اس كي بي فايل هو اس كي بي فايل، وتبعتوا على الواتس اوكي؟ وعايز ايمج منه، يعني عايز حاجتين، فايل اس كي بي فايل وفايل ايمج. طب الايمج تعملها ازاي؟ ها؟ سكرين شوت. سكرين شوت تكتب كده بالزرار كده، سكرين شوت وتحط على البنت براش وتسيبها على جي بي جي. يلا. ويب سايت جميل جدا لو شايفينه. اسمه ايه؟ 3 دي وير هاوس سكتش اب. انا هشير لكم دوت، ده فيه ايه بقى؟ فيه تمبلتس جاهزه. يعني فيه رسومات جاهزه. انت ممكن تعملها داونلود وتعدل فيه. يعني مثلا انا مثلا عايز اسيرش عن طالب مثلا، او اسيرش مثلا على البريدج. بص البريدج اهو، اسيرش عن بريدج، فجاب لي كل الرسومات عن البريدج ده، شايفينها؟ جاب لي ايه رسومات عن البريدج. معايا يا شباب؟ رسومات عن البريدج. فممكن اخترق اي بريدج من دول، وليكن البريدج ده اهو، واعمله داونلود. طب انا عاوز التانلز مثلا، اسيرش على التانلز. التانلز. حلو جدا الويب سايت دوت، انا عامل فيديو بيشرحه. طالب ابعت الفيديو على طالب لي different types of طالب. كل دي طالب ده. يعني ده طالب وده طالب وطبعا ده طالب اهو جزء من طالب عامل له داونلود وده طالب اهو تمام؟ داونلود وافتحه عندي واظبط فيه. ماشي الكلام؟ طب الفيديو دوت فين اهو؟ اهو انا عامله على اليوتيوب اهو. يا ريت كلكم تخشوا على، هبعت اللينك للفيديو، يا ريت كلكم تعملوا ساين ان في اليوتيوب ريجستريشن او سبسكرايب. ماشي الكلام؟ تمام. استنى افتح اليوتيوب بس. Thank you.
بص يا رجاله الفيديو اهو هو ده هل تسمعوا بعض كده؟ هو سايب الصوت بس بيوريك ازاي تعمل داونلود احنا ممكن نسرعه خد كده على السيشن خد ازاي بصوا اللينك بتاعه هتلاقيه في الديسكربشن بتاع الفيديو تاخده تفتحه وتعمل داونلود للتالنت تدور في التالنت كده وتظبط التالنت دوت وتعمل له ايه؟ موديفيكيشن في السكتش اب اللي عندك بس هو هيحتاج سكتش اب عالي 2022 حد نزل 2022؟ لا انا في حاجات بتفتح 2017 في حاجات 2022 انا مش عارف السكتش اب امكانياته عاليه شويه وموجوده منه حاجات كتيره جدا زي ما شايف كده اهو شايف؟ خش تعمل داونلود بس انت لو مرتاح في البلندر مثلا ممكن تعمل السكتش اب؟ لو انا مرتاح في البلندر المهم تعمل رسومات وتحطها عندك في البورتفوليو والبوستر توري انك انت عملت ايه الشغل بتاعك. تمام. بص معايا الجاي. يعني في لو حد لو انت شاطر في الاوتوكاد اعمل اوتوكاد. قبل ما انسى بس في حاجه بس كان في مستر قال الويب سايت بس مش عارف انا دلوقتي بيحط عليه البورتفوليو علشان يعرفوا ان مثلا عاملين كام في المية. اه. اسمه ايه ده؟ دي الحاجات اللي هي بتاعت الغش. يعني ايه غش بالانجلش؟ شيء لا يعني في كلمه ثانيه شيء طيب مش حاجه حاجه هيا انت لو شايف فيها في موقع بالنفس احط البورتفوليو والجورنال وكل حاجه احنا بنعرف انه بشيء كده بنعمل انت ممكن تاخد الويب سايت وتحط بالجورنال التكست بيظهر لي كله يجيب الموقع بتاعه. ليه موقع تكست انت موقع انت ايه؟